بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ، دروت سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش و دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں غم، ہچ وڑیں سکی مگنداتے، دائم گل باتے، وشیانی منگیراں باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی چارشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ ستمبر ءِ ماہ ءِ مروچی 13 تاریخ انت۔ و ہمے رنگ ءَ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے ہمبل و بیلی انجینئر دوزواہ نذیر حسین بلوچ، ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور و کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنت و ہمے رنگ ءَ اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاد۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا کسانیں ٹرانسمیٹر ءَ اے وہدا شما مارا گوشدارگ ءَ اے پروگرام شنگ و تالان انت۔ کلکشان و من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گہاراں، وتی واجہیں براتاں، ہر ہند و دمگ ءَ کہ مئے توار شمئے گوشاں کپگ ءَ، شما مارا گوشدارگ ءَ ئے۔ دعا انت چو مدام ءِ وڑا پاکیں ہاوند ءِ دربار ءَ کہ نوکیں زندے، نوکیں روچے ءِ رنگ و دروشم ءَ اللہ پاک ءَ مارا نصیب کتگ۔ مئے جزبگ، مئے جوزگ، مئے واہگ، مئے مارشت، مئے چمانی دیستگیں واب و دلانی داشتگیں ارادگ و مراداں مئے جہدانی مز و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، مرچی مئے گوں شما گپ و تران کنگ بیت کہ بے پرواہی کنگ ءِ یا عام زبان ءَ گوشگ بیت کہ بازیں مردم انچیں ہستاں کہ آ چاگردی حوالہ ءَ لاپرواہی کننت یا کسان کسانیں جیڑہ کہ ہستاں، مسئلہ کہ ہستاں، آہاناں آ خاصیں اہمیت نہ دینت۔ اگاں مردم ہورتی ءَ گوں بچاریت تہ ہمے کسانیں جیڑہ، تہ ہمے کسانکیں لاپرواہی و بے پرواہی پدا رندا مزن ہم بیت و پہ تو گرانیں و مشکل و گرانیں ساہتانی ودی کنگ ءِ کدامکاں سبب ہم جوڑ بیت۔ پمے ہاترا گوشنت کہ کسان کسانیں جیڑہاں چہ بنا بگر گوں، تا وہدے کہ ہمے جیڑہ ردوم مزوریت، مرودیت و مزنیں جیڑہ ءِ شکل ءَ دیما اتک مکنت۔ و ایشی ءِ مستریں سبب ہمیش انت کہ بازیں وہداں ما لاپرواہی کنیں، ما بے پرواہی کنیں، ما کسان کسانیں جیڑہ کہ ہستاں، آہاناں کم ارزشت دئیں، آہاناں اہمیت نہ دئیں، آہاناں کیئر نہ کنیں، آہانی ہیال ءَ نہ داریں و آہاناں جیڑہ سرپد نہ بیں۔ پدا وہدے گوزگ ءِ ہمراہی ءَ، روچانی گوزگ ءِ ہمراہی ءَ ہمے کسانیں جیڑہ ردان باں، ردوم زوران باں و مزنیں جیڑہ و مزنیں مشکل و مزنیں جنجال ءِ شکل ءَ دیما کاہنت و مردم پدا گیشتر اڑانک ءِ آماچ بیت، گیشتر جنجالانی آماچ بیت۔ کجام یک گلیں گوشداروکے مارا کلوہ پیغام راہی کنگ بلوٹیت، نمبر گورائی است و موجود ایں۔ الما شمئے اے کلوہ پیغامانی ہوار گیجگ ءِ جہدا کنیں، سوت پربند ہم شمئے گوشانی ندر کنیں و ہمے بنگپ سرا ما گوں شما گپ و تران کنیں، شمارا ہم گوش داریں۔ بلے بنداتا وشیں سوتے عارف بلوچ ءِ وشیں توارا و پربنداں گل محمد وفا ءِ۔ بیا درا روچ ترا سینگاراں، تو گدا دوچ ترا سینگاراں۔ من وفا ہاں گوں مرید میلے نیست، ہانلا سوچ ترا سینگاراں۔ بیا گوشداریں وش تواریں عارف بلوچ ءِ وشیں توار۔ او جانی کہ بیا درا روچ، کہ بیا درا روچ۔ روچ ترا مسنگاراں ڈے کہ تو گدا دوچ مشنکاں کہ ترا مسنگاراں ڈے۔ بیادرا روچ ترا سنگاراں، بیادرا روچ ترا سنگاراں، ڈے تو گدا دوچ ترا سنگاراں، تو گدا دوچ ترا سنگاراں، بیادرا روچ ترا سنگاراں۔ تو گدا دوچ ترا سنگاراں، تو گدا دوچ ترا سنگاراں، تو گدا دوچ ترا سنگاراں۔ عارف بلوچ ءِ وشیں توارا زیبائیں شاعری شما دلگوش کت۔ گل محمد وپا ءِ شوکیں لبزانی شاعری شما دلگوش کت۔ گل محمد وپا وتی دور و زمانگ ءَ مزنیں نامے بوتگ و استیں دور زمانگ ءَ ہم بلوچی شاعری ءِ تہا دستونک و غزل ءِ نوکیں راہبند کہ دیما آرگ بوتہ، آئی ءِ تہا گل محمد وپا ءِ دستونک و غزلانی یک مزنیں کرد و ارزشتے است انت۔ و گل محمد وفا یک انچیں شاعرے کہ آ لبزانی سرریچ و ایریچا سک باز بلد و ماہر بوتہ۔ استیں دور زمانگا گوں ما است و موجود نہ انت، بلے آئی ءِ ہما گوشتگیں شعر کہ استاں، دستونک کہ استاں، پربند کہ استاں، آ دائما دلانی تہا ایر بنت انت۔ و گل محمد وفا ءِ زندگی کہ آ مردما گل محمد وفا ءَ گوں نزدیک بوتہ، تمپ ءِ دمگ ءِ کونشکلات ءِ گل محمد وفا ءَ نندوکی بوتگ و کار و روزگار ءِ حوالہ ءَ آ اسکول ٹیچرے بوتگ۔ بلے آئی ءِ زندگی چو گوشنت کہ میراجی باز مشہوریں نامے، آئی ءَ را دروا زاننت و پجا کاراں۔ آئی ءِ زندگی چو میراجی ءِ زندگی ءِ وڑا بوتگ و انچیں پکیری انسانے رنگا آئی ءَ وتی زندگی ءِ سپر آسر کت۔ بلے گل محمد وفا ءِ ہما کتاب کہ استاں، شعر کہ استاں، دستونک کہ استاں، گوشتگیں گپ و گال کہ استاں، لبزانک ءِ دنیا ءَ، لٹریچر ءِ دنیا ءَ، شاعری ءِ دنیا ءَ، آ دائیں دنیا استیں است ماناں۔ انچو گوشنت کہ کجام یک ازمکارے بہ بیت، کجام یک آرٹسٹے بہ بیت، آ راجی میراثے۔ و ہمے رنگا زندگیں راج وتی میراثانی قدر ءَ کناں۔ گل محمد وفا دائم دلانی تہا بوتگ و انگت دلانی تہا مانیت۔ نوں کائیں وتی بنگپ ءِ نیمگ ءَ۔ مرچیگیں مئے بنگپ سرحالے، انچو کہ ما پیسرا گوشتگ ات، لاپرواہی کنگ، بے پرواہی کنگ و بازیں کسان کسانیں جیڑہ کہ استیں، آہانی ہیال ءِ نہ دارگ۔ مئے چاگرد ءِ تہا بازیں مردم انچیں استاں کہ آ کسان کسانیں جیڑہاناں، کسان کسانیں مسئلہاناں، آ کسان کسانیں ہما کہ مشکل و جنجالے بہ بیت یا جیڑہ بہ بیت، تا آئی ءِ سک کم باز ہیال ءَ داراں، آئی ءَ را کیئر کناں یا آئی ءَ را جیڑہ و جنجالے سرپد بنتیں۔ ما یا ما و مئے چاگرد ءِ مردم ہما وہدا ما جیڑہ ءَ را جیڑہ ءِ زانیں و سرپد بیں کہ مزنیں شکلے ءَ بیتیں، شاہگانیں جیڑہ ءِ ودی بہ بی۔ تا وہدا کہ ہمے جیڑہ، ہمے جنجال، ہمے مشکل کسان انت، تا ما آئی ءَ را کم ہیالداری ءَ کنیں، آئی ءَ را مطلب جیڑہ ءِ سرپد نہ بیں، آئی ءَ را ارزشت نہ دئیں۔ پدا وہدے گوزگے ہمراہی ءَ ہمے کسانیں جیڑہ ردوم زوران بیت، ردان بیت و ودان بیت و شاہگانیں جیڑہ ءِ جوڑ بیت کہ مردم ءَ را بازیں مستر ءَ چہ مستریں مشکل و جنجالانی آماچ جوڑ کن۔ پہ مثال ءِ ہبرا، ما چو کہ مردیں آدمیں گردیں و تریں، بازیں انچیں چیز مردم ءَ را گندگ ءَ کیت کہ مردم ءِ جان ءِ پوٹ پاد کاہاں۔ من کہ چہ وتی جند ءِ ہند و دمگ ءَ سر گراں، ایئرپورٹ روڈ ءَ دیم پہ ادا ریڈیو اسٹیشن ءَ، ادا کارجاہ ءَ۔ تا ادا اے ہما کہ روٹ کہ ہستیں، اے دمگ کہ ہستیں، اے سڑک کہ ہستیں، اے کشک کہ ہستیں، اے بازیں لوگ، بازیں سڑکانی سرا ترا گندگا کیت کہ بجلی ءِ ہما وائر کہ ہستاں، آ بنا چیر گیجگ بوتگاں۔ آ ہما اردو ءَ گوشاں بچائینگ بوتگاں۔ آ بنا چیر گیجگ بوتگاں۔ آ داں بجلی ءِ ہما مزنیں کمبا کہ ہستیں داں وتی لوگا۔ و پدا مستریں ہبر اش انت کہ اے ہمے بجلی ءِ وائراناں بازیں جاگہاں ٹیپ سولوشن پتاہگ بوتا، بزاں آہاناں جوڑینگ بوتگ و بازیں جاگہاں مردم ءَ را گندگا کیت کہ ہمے ٹیپ سولوشن لڑتگاں ہم و پدا ہمے گیٹانی دپ پچاں و بازیں وہدا من وت گنداں کہ کسانیں زہگ ہمے گیٹانی دپا لیب کنگا ہاں و بجلی ءِ تار ہما وتی گوں بغیر ساٹا ابید چہ ٹیپ سولوشن ءَ ڈنا ایں۔ کدام کاں، کدام کاں، اگاں ناسرپدیں کسانیں زہگے لیب لیب ءَ بروت و ہمیشی ءَ دست بجاں، تا گڑا چکیاسیں مشکلے، چکیاسیں جنجالے، چکیاسیں جیڑہ ودی بیت و کدام کاں اللہ کسی سرا میارات۔ اے رنگیں جیڑہ اگاں ودی بہ بیت، گڑا ما پدا دستا سرا کنیں و نندیں کہ ما پرچا چو کت۔ یک مردمے کہ اگاں نوک زمانگی آسراتی لوٹی، بید ءِ ایئر کنڈیشن ءَ، بید ءِ اے سی ءَ، بید ءِ واٹر کولر ءَ یا بید ءِ بازیں انچیں آسراتی ہستاں کہ مردم ءَ را واب نہ یا تاہیر نہ گیپت، گڑا یقیناً کہ مردم دو دو سے سے لکھ ءَ یک ایئر کنڈیشنے کہ زرت کاں، کولر، واٹر کولرے کہ زرت کاں، مزنیں آسراتی کہ زرت کاں، تا الم انت کہ یک کسانیں دارے یا بمبوئی بزوریت و ہمے اے بنے ویرا را برزا بٹنگی، چریشیا انسان ءِ ساہ رکت کن، دلوت رکت کناں و مستریں ہبر اشیں کہ ہما لوگ ءِ کسانیں زاگ کہ ہستاں، آ پہازگ بوت کناں، آ سیپ بوت کناں، آ محسوس بوت کناں۔ ما آسراتی جنگ ءَ بلد ایں، ما آسراتی ءِ جوڑ کنگ مارا سک باز وش بیت، بلے ما اے چیز ءَ را کم دھیان دہیں کہ یک بجلی ءِ تارے، اے موت ءِ دومی نام ایں۔ بجلی آسے، آس و آپ ءِ گوما لیب ارزانی و مسکرائیں ہبرے نہ ایں۔ ما آسراتی لوٹیں، بلے ہمے بجلی ءِ وائرا را چہ کمبہ ءَ بگر داں وتی لوگ ءَ بنا چیر گیجین و کاریں و ہمے ویرا را کہ ہزار جاگہ جوڑ ماں، گڑا آہانا ٹیپ سولوشن جنیں و ظاہرا ایر کنیں کہ نماش وڑا مردم ءَ را گندگ ءَ کاہنت کہ ادا راہ ءِ سرا موت، گام گاما موت ایر کنگ بوتگ۔ عجبیں چاگردے، عجبیں مردمانی سنچ و لائکی ذہن ءَ ودی بوتگ کہ موت ءَ را، اللہ مکاں مرگ ءَ را گام پہ گام ءِ سرا ایر کنگ بوتگ کہ کجام یک ناسرپدیں زہگے بہ بی، چکی بہ بی، کجام یک ناسرپدیں، بازیں مردم انچیں ہستاں کہ سرا شر نیاں و بازیں انچیں پس و دلوت ہم ہستاں کہ کدام کاں، کدام کاں اگاں ہمے ابید ٹیپ سولوشنے، اگاں ہمے جاگہ ءَ وائرے دست بجنت تہ بزاں کہ آئی ءِ زندگی ہلاس بو۔ و بازیں وہدا کسانیں زہگ اے ٹیپ سولوشن کہ زرداں، شوزاں، مختلفیں رنگ و کلرانی تہا ہستاں، کسانیں زہگے لیب بکن کہ بیا اے شریں چیزا ما شما پتہ دور کننے، گڑا چی بوت کا اگاں بجلی بہ بیتیں اے وہدا؟ یقیناً اے انچیں لاپرواہی یے، اے یک انچیں غیر ذمہ داری یے کہ مردم ایشی ءَ ہمینچو ایر بجاں تا منی دل ءَ کم ایں۔ و بازیں وہداں گوشنت کہ چاتا مجاں پہ دگرا کہ وت تہا کپے۔ و پدا ہمینچکیں ہم مردمارا مارشتی بوگ لوٹی کہ اے وائر کہ من چہ کمبہ ءَ بگر داں وتی لوگ ءَ آورتا، ایئر کنڈیشن ءِ واسطہ یا واٹر کولر ءِ واسطہ یا کجام یک آسراتی ءِ واسطہ، و ہمے دروازگ ءِ دپا، ہمے گزدپی ءِ دپا یا ہمے گیٹ ءِ دپا منی جند ءِ کسانیں زہگ ہر رو لیب کناں۔ کدام کن، کدام کن، اچ منی جند ءِ چکاں یکے بروت و ہمے ٹیپ سولوشن ءَ بلوڑینی تو بجلی بہ بی، گڑا اے لوگ ءِ تہا چی بوت کن؟ اے لوگ ءِ جاور حال چون بوت کناں؟ و مردم اے بابت ءَ سوچت ہم نہ کن۔ اللہ ایں کہ اے رنگیں نوبت کسی سرا میاہات، بلے ما انچو لاپرواہ جوڑ بوتگیں، ما انچو بے پرواہی ءِ تہا اتکگیں کہ ما گام گاما موت ءَ را ایر کتگ۔ ما موت ءِ نمائش کنگائیں کہ کدام کاں اے رنگیں بازیں ویل ہم دیما اتکگاں مئے چاگرد ءِ تہا۔ او منی دلائیں کہ مزنیں ٹرانسمیٹر کہ پچ بہ بی، اوپن بہ بی، تا ایشی ءِ بابت ءَ ما پروگرامے ایر کنیں و آئی ءِ تہا ٹیلیفون کال ہم ہوار گیجیں کہ شما وتی وتی ہند و دمگانی مارا ہنچیں مردمانی نشاندہی ءَ بکنے کہ آہاں بجلی ءِ کمبہ ءَ بگر داں وتی لوگ ءَ بجلی ءِ تار کہ ہستاں، وائر کہ ہستاں، آہانا بنا چیر گیتکا بچائینتا و وتی لوگ ءَ برتا و ٹیپ سولوشن جتا۔ اے رنگیں لاپرواہی یقیناً بازیں جیڑہ ودی کنگ ءِ سبب جوڑ با و ایشی ءَ ابید اوں بازیں چیزانی ما لاپرواہی ءَ کنیں۔ بازیں وہداں تو لوگانی کرا گوزے تا سیوریج لائن ءِ گٹر ءِ چاہ جنگ بوتگانی دپ پچاں۔ بازیں وہداں من وت چم ءَ وت دیتا کہ کسانیں زہگ ہمے سیوریج ءِ ہمے کڈ کہ استیں، گٹر کہ استیں، آئی ءَ سر کشاں۔ کدام اکاں مات پتے لوگائیں گونڈیں چکے بشتری تو تہا بکپی، گڑا کس سرپد ہم نہ بی۔ اگاں یک مردمے 10 و 20 و 30 ہزار و 50 ہزار ءَ لکھ کلدار ءَ یک کڈے جت کن وتی سیوریج ءِ واسطہ، وتی گٹر ءِ واسطہ، گڑا آئی ءِ ڈکنا ءَ ہم 5 و 10 ہزار ءَ شر کت کن و آئی ءِ دپا ڈبت کن، دانکہ پس و دلوتے، دانکہ انسانے، دانکہ کماشیں مردمے، زالبول و مردیں آدمے شترت و تہا کپت مکن۔ اے مئے چاگرد ءِ لہتیں انچیں لاپرواہی آں کہ اے اگاں اشانی سرا گردار مہ بی، اگاں اشانی سرا ما پرواداری مہ کنیں، کیئرفل مہ بیں، ہیالداری مہ کنیں، تہ بازیں مشکل، بازیں جیڑہ، بازیں جنجال ودی کنگ ءِ سوب جوڑ بنتیں۔ مڑداریں گوشداروکاں، دگہ یک وشیں سوتے گوشداریں۔ نور خان بزنجو ءِ وشیں توارا، منظور بسمل ءِ شیرکنیں لبزاں، لیب لیبا ٹہاں کار بہتاورے، چنچو بہتاوریں یار بہتاورے۔ چوناں مردمے کہ بہتاور بہ بی، بہت و نصیب کہ گوں مردمے ءَ ہمراہ بہ بی، گڑا آ چپا بجا ہم راست بی۔ پمے ہاترا گوشگ بی کہ لیب لیبا ٹہاں کار بہتاورے۔ لیب لیبا ٹہاں کار بختاورے، لیب لیبا ٹہاں کار بختاورے، چنچو بختاوریں یار بختاورے، چنچو بختاوریں یار بختاورے، لیب لیبا ٹہاں کار بختاورے، لیب لیبا ٹہاں کار بختاورے۔ مجلسے ما کجانی و بسمل پدا۔ مجلسے ما کجانی و بسمل پدا۔ دوستی ءِ قصہ ءَ بیار بختاور۔ دوستی ءِ قصہ ءَ بیار بختاورے، چنچو بختاوریں یار بختاورے، چنچو بختاوریں یار بختاورے، لیب لیبا ٹہاں کار بختاورے، لیب لیبا ٹہاں کار بختاورے۔ بسمل پہ کپ و چل نبی ارس نصیبا۔ بسمل پہ کپ و چل نبی ارس نصیبا۔ ہر کس وتی کردارا و ہر کس وتی کارا۔ بسمل پہ کپ و چل نبی ارس نصیبا۔ ہر کس وتی کردارا و ہر کس وتی کارا۔ سبزیں چو کشارا و سہریں چو انارا۔ منظور بسمل۔ وشتواریں پربند شما دلگوش کت، منظور بسمل ءِ پربند اتاں۔ نور خان بزنجو ءِ شیرکنیں توارا۔ بہت کہ کپی تا اشتر ءِ سر ءِ مردارا ہم کچک وا۔ وہدے کہ بہت کہ نہ کنت گوشی یاری، گڑا چکے گلگ داری۔ بلے زندگی ءِ تہا درائیں چیز بہت و نصیب ءِ سرا ہم دور دیگ نہ بنتیں۔ پرچا کہ اللہ پاک ءَ انسان ءَ را یک عقلے داتگ و آ ہم عقل سلیم گوشگ بیتیں، کہ آ درائیں چیزاں مردم بہت ءِ سرا ایر کت نہ کن۔ اگاں دیما یک چاتے و تو روئے ہمے چاتا دور کنے و پدا مردم کہ ترا جست کناں کہ چون چطور چاتا کپتگے و تئی گوشگ ہمیش بیت کہ منی بہت و نصیب ءَ چاتے کپگ نبشتہ کتگ، گڑا اللہ پاک ءَ اے مزنیں عقل کہ ترا داتگ و بخشاتگ، گڑا تو آئی ءَ را چون کنے؟ بازیں جاگہاں گپ و تران بیت، بازیں جاگہاں جست و پرس بیت کہ تقدیر و بہت و نصیب و طالع کہ چہ پیسرا لوح محفوظ ءَ نبشتہ کنگ بوتگاں، لکھگ بوتگاں، گڑا چہ پیم مردم آہانا مٹ کت کنتیں؟ اللہ پاک ءَ انسان ءَ را مزنیں اختیار ہم داتگاں و انسان ءَ را بازیں جاگہاں بے واک و اختیار ہم کتا۔ یک مردمے لوٹیت کہ اگاں آئی ءِ بہت و نصیب، مطلب مٹ بہ بی، گہتر بہ بی، گڑا اللہ پاک ءَ پر آئی ءِ ہاترا ایر کتہ دعا۔ دعا ءِ توکا اللہ پاک ءَ ہمینچو طاقت و قوت داتگ و بخشاتگ کہ اے دعا ءِ رہبند پمے ہاترا ایر کنگ بوتگ کہ آ بہت و نصیب و تالہ ءِ وڑیں چیزے ءَ را ہم مٹ کنگ ءِ گنجائش ءَ داری۔ پمے ہاترا نیکیں دعا کنگ المی ایں۔ پہ وتی جند ءَ، پہ وتی کہول ءَ، پہ وتی ہمساہگاں، پہ وتی دوست و دوزواہاں۔ بددعا جوانیں چیزے نہ، اگاں مردم دات کن تا دومی مردم ءَ نیکیں دعاہے بدنتیں۔ و بازیں چیز انچیں ہستاں کہ اگاں ما دست ءَ کٹ ءَ بکنیں بنندیں کہ اگاں کار و روزگار مئے بہتا ایں گڑا وت کے، اگاں نانے مئے بہتا ایں گڑا مئے لاپ ءَ وت رو، و اے بوت نہ کن، بلکیں ہر چیز ءِ واسطہ جہد پکار کنگ بوتگ۔ اے کسانیں مرگے آ ہم وتی سنٹ ءِ سرا چینکیں چنتیں و بارت وتی کدوا وتی چکاں داں، گڑا ایشی ءِ توکا ہم آئی ءِ جہد ہواریں۔ انسان و انسانیں، ہر چیز ءِ ہاترا اللہ پاک ءَ تئی گورا آپشن داتگ، آ جہد ءِ آپشن، دعا ءِ آپشن، کوشست ءِ آپشن، اے درہا استاں۔ ایوکا ما بہت و نصیب ءَ میاری کت نہ کنیں و ہر کارا و کنیں وت و پدا لڈینیں کہ مئے بہت و نصیب ءَ اے نبشتہ کنگ بوتگ۔ و قرآن پاک ءِ تہا اللہ پاک ءِ گوشگ ہمیش انت کہ انسان ءِ واسطہ ہما ایں کہ آئی ءِ انسان جہد ءَ کنتیں۔ و اے منا یات ایں کہ زمانگی کتاب ءِ تہا ما ونتگ ءَ، و اے جملہ ءَ انچو منی دماغ ءِ تہا، انچو منی ذہن ءِ تہا، انچو منی دماغ ءِ میموری ءِ تہا جاگہ کتا کہ ہچ حساب ءَ بے حیال کنگ نہ بیتیں۔ قرآن پاک تہا اللہ پاک گوشیت کہ انسان ءِ واسطہ ہما انت کہ انسان پمائی ءِ ہاترا جہد کنتیں۔ گڑا اے چیز ءَ چہ زانگ بی کہ انسان کہ وتی ٹارگٹ ءَ، وتی ہدپ ءَ کہ نامینی، جہد ءَ برجاہ داری، تا اللہ پاک ءِ کمک ہم گورائی ءَ ہمراہ بیتیں۔ و جہد ءِ دیما کس بند و دیوالے بست نہ کن۔ من جہد کنگ ءَ بندات بکناں، کس منا داشت نہ کن۔ بلے بازیں وہداں ما لاپرواہی کنیں، بے پرواہی کنیں، بہت ءِ سرا، چاگرد ءِ سرا، ہمساہگانی سرا، دوستانی سرا، دزگوہارانی سرا، فلانی منا نیلی، فلانی منی پادا کشی، فلانی منی کامیابی ءُ سوبمندی ءَ وش نہ۔ اے درہا بہانہ آں۔ اے درہا وتی جند ءِ ردیگ ءُ ریفینگ ءِ مثال آں۔ تو جہد کنگ بلوٹ ئے، کس جہد ذات و ذریات، رنگ و نسل نچاری، قد و بالاد نچاری۔ جہد انچیں چیزے کہ ہر کس آئی ءَ را بکنتیں، جہد گور آئی ءَ ہمراہیں۔ جہد ءِ سپر ءَ کہ مردمے سر بگیپت، آداروکی آپسراں آپ و توشگ بکن، گڑا الما آئی ءَ را وتی واہگ و مرادانی منزل دست کپیتیں۔ بلے ما ایوکا دستان ءَ کٹا کتگ و نشتگیں کہ سوبمندی وت بئیت و مئے کٹاں بکپی۔ اے وڑ ہچ رنگ ءَ بوت نہ کن۔ پل تئی دامن ءَ وت کئیت کپی چوش نہ بی۔ پل، عطا شاد گوشی کہ پل تئی دامن ءَ وت کئیت کپی چوش نہ بی۔ اے لہتیں چیز انچیں استاں کہ آ بوت نہ کناں۔ آ بوت نہ کناں، بلکیں آ کنگ لوٹاں۔ پل وت تئی دامن ءَ نئیت و نہ کپیت، بلکیں پرائی ءِ سندگ ءِ ہاترا ترا کنٹگ ہم لگنت و نوں پل ءَ تو سندے۔ زندگی ءِ اے مثال آں کہ اے زندگی ءِ تہا ہمے شاعر، ادیب، نبشتہ کاراں دیما آورتگاں۔ مڑداریں گوشداروکاں، دگہ یک وشیں سوتے گوشداریں۔ عبداللہ ثنا ءِ وشیں آواز ءَ، سلیم ثابت ءِ شوکیں پربنداں۔ پدا گوں شما گپ تران برجاہ دار۔ یل داتا، کبگاں لوٹگ یل داتا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا، کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا اے وہداں گوش دارگ ءَ اے۔ پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑداریں گوشداروکاں، بلوچ گوشنت کہ دلکش نباں جوانیں کار۔ دل وا باز لوٹیت، بلے بازیں چیزانی کنگ ءِ ہاترا ترا بازیں مردمانی کمک پکار بیت و بازیں مشینی ساز و سامانانی بوگ ترا ہم پکار بیت۔ و مئے جہد برجاہ انت کہ مزنیں ٹرانسمیٹر کہ اسٹارٹ بہ بیت، دیمترا مئے پروگرام بہ باں۔ انگتا ما وتی پروگرامانی تہا جدت بیاریں، جدیدیت بیاریں و ہما چیزاں بٹہین و شنگ و تالان بکنیں کہ ہما شمئے دل ءِ واہگ و شمئے دل ءِ تبا بلگنت۔ چندی کلہ و پیغام اتکگاں مہروانیں دوست و ہمبلانی، آہانی ہوار گیجگ ءِ جہدا کنیں۔ مارا کلہ و پیغام راہی کتگ مئے دوستیں گوشداروک، دائمی گوشداروک کہ ہر وہدا مارا مہر بخشائیت، ہر وہدا گوں ما نزدیکیں، گریٹ پرسن واجہ عبداللطیف دشتی۔ واجہ عبداللطیف دشتی قابل احترام، مئے استاد واجہ عبداللطیف دشتی، ریڈیو پاکستان تربت ءَ و خاصیں رنگا پروگرام سباہ ءِ مستاگا دائما ہوار انت، چہ بنی و بنیادی گوشداروکاں یکے۔ واجہ عبداللطیف دشتی دائم پہ ما مہر بخشائیت، دائم مئے حوصلہ افزائی ءَ کن، دائم مئے دلبڈی ءَ کن۔ او زیکیں روچا واجہ ءَ ہما چی گوشنت کہ واٹس اپ ءَ بازیں گپ و رپ گوں ما دیما آورتاں و سک باز مئے توسیپ کت، سک باز مئے تعریف کت۔ و اے گوشنت کہ اے ہما مئے آکسیجن ءِ ذریعہ و سبب جوڑ باں۔ شمئے دلبڈی، شمئے مہر، شمئے حوصلہ افزائی پہ ما انرجیٹک دوائیاں تو گوشت کنے یا انچیں ڈوزاں کہ اے مئے تہا آکسیجن ودی کناں و مارا دیما موٹیویٹ کنگے، دیما مئے کرد ءِ تہا، مئے عمل ءِ تہا، مئے کاز ءِ تہا، مئے مشن ءِ تہا گہتری آرگا یقیناً مئے سک باز کمک ءَ کننتیں۔ او واجہ عبداللطیف دشتی، تئی مہراناں لک سلام کہ ہر وہدا تو مارا عزت دیئے، ہر وہدا مارا مہر بخشائے و ہر وہدا شمئے بزرگیں واجہانی سارتیں ساہگ مئے سرا بات و ہمے رنگا ما اچ شما بازیں چیز در برتگ، دیمترا ہم اچ شما سکگ و ہیل گرگے جہدا کنیں۔ واجہ عبداللطیف دشتی چو مدام ءِ وڑا ہر وہدا کہ گوں ما گپ و تران کنت تہ گوشیت کہ اکبر میاں is best poet and one of the most highly visionary compere in radio station تربت۔ واجہ عبداللطیف دشتی، ما lot of love for you، تئی سک باز ما منت واراں۔ تئی تو اے نبشتہ کنے کہ من گوں وتی فیملی ءَ، من گوں وتی کہول ءَ اے وہدا نشتگوں ترا گوشدارگا اوں، منی فیملی ءِ درائیں مردم کہ استاں آ ترا پسند کناں، آ ترا لائک کناں، آ ترا دوست داراں، آ ترا گوشداراں۔ واجہ عبداللطیف دشتی، من تئی و تئی کہول ءِ سرجمیں مردمانی یک پہ یک ءَ منت واروں گوں دل ءِ جہلانکی ءَ کہ شما دائم مارا گوشدارے، دائم مارا مہر بخشائے و ریڈیو ءَ ابید ہم مارا دچار کہ کپے سوشل میڈیا ءِ دنیا ءَ، گڑا اودا ہم مئے حوصلہ افزائی ءَ کنے، اودا ہم مئے دلبڈی ءَ کنے، اودا ہم مارا گپڑے بڈے و بارے مہر بخشائے۔ او واجہ عبداللطیف دشتی، ما تئی و ایندگہ انچیں گوشداروک کہ استاں کہ کسانیں ٹرانسمیٹر بہ بیت کہ مزنیں، گوں ما ہمراہاں، ما آہانی مہرانی، منی جند اکبر میاں بنفس نفیس آہانی مہرانی سک باز وامداروں۔ او ہچ چوشیں لبزے، ہچ چوشیں کرد و عملے نی کہ ما سرپد بہ باں کہ آ شمئے مہرانی وامانی دیگا ما سوبمند باں۔ شما دائم سلامت باتے، دعا انت اللہ پاک ءِ ہاوند ءِ درگاہ ءَ کہ دائم شمے مہرانی ساہگ مے سرا ساچان باتاں۔ گریٹ واجہ عبداللطیف دشتی مہر بخشاگے، تئی لک منتواراں۔ کلہ پیغام راہی کن سنگینی گوار، مے دائما گوما ہمراہ داری کن نازش بلوچ۔ سلام دعا پد نبشت کنت کہ گوشی مرچی باندا ہر چیزے سرا لاپرواہی کنگ بوگائیں، پرچا کہ ما گوشت کنیں کہ مارا چکار ہر کس وتی ء وت زانت۔ مئے سوچ بس ہمیش انت کہ ما خودغرض جوڑ بوتگیں، بازیں لاپرواہی، بازیں بے پرواہیانی سبب ء مردم بازیں جیڑہانی آماچ بوت کن۔ بجلی بہ بیت کہ وانگ جاہ بہ بنت کہ چاگرد ء درستیں مردم لاپرواہاں۔ ادا ہر کس گوشیت کہ کس وتی میر ء شنکیں توتو کچی پر نے، ہر کس وتی ذمہ واریاں نزانت و سرپد نہ بی۔ و ہمے یکیں سبب انت کہ مرچی باندا چاگرد گہتری ء بدلا ہواری ء راہ ء گیشتر گامزن بوتہ۔ دیمترا نبشت کنت کہ سر تئی مراگش زبردستاں، جیڑہانی سرا گپ جنے۔ ہپتگی دو رندا وتی مراگش ء بلوچی لبزانک ہوار بکن، دری لبزانک، ادب و لبزانک و دانشورانی سرا گپ و تران بکنے۔ گوں آزمانک، گدار نبشتہ کنوکاں ہم شما دیما بیارے۔ گوشیت کہ کدی کدی و برے برے کتابانی سرا ہم چمشانک بدیے۔ گوں مراگش ڈولدار بوت کن۔ بالکل تئی راستاں۔ تئی سرسوج بالکل ما وتی گورا نوٹ کتگاں۔ جہد ہمیش انت کہ ما پیسرا گوشت کہ دلکش نباں جوانیں کار و بازیں کارانی کنگے ہاترا بازیں چیزانی ترا کمک درکار بیتیں۔ بلے چی گوشنت وائے بدقسمتی کہ بازیں آسراتی استا گوما نیستاں۔ و بلے پدا ہم مئے جہد ہمیش انت کہ شمئے واہگاں، شمئے لوٹاں، شمئے ہما دل ء گپ کہ استاں، شمئے پروگرام ء ہما کہ شما نچین و گچین کہ شمئے دل ء واہگیں، ما ہما حساب ء پروگرام ء وتی ترتیب بدییں، رہبندے دیما بیاریں، دانکہ ہواریں رنگ ء پروگرام شمارا دوست بہ بی۔ بانک نازش بلوچ تئی ہم مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منتواراں، دائم گوں ما ہمراہ دارے۔ شریں شوقیں شور و صلاح و مشورہ بخشائے۔ یقیناً مشورہ یا شور و صلاح ہما مردم داں کہ آ تئی دائمی گوشداروکی و آئی ء گوں پروگرام ء سک باز مہر بہ بی، گڑا مردم ہمائی ء بابت ء وتی لیکہاں، وتی سر سوجاں، وتی مشورہاں دیما کاری۔ شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ و ما جتا جتائیں بازیں بنگپ منی گورا ہستاں و ما لوٹاں کہ آہانی سرا گپ بجناں۔ بلے مزنیں ٹرانسمیٹر بوتیں تا گہترا، بلے پدا ہم کورے چماں پٹی ارس۔ بازیں کسانیں ٹرانسمیٹر ء شما مارا گوشدارگائے، شمئے مہر بخشاگے، دوستدارگ گوشدارگے لک لک صد ہزار وار منت واراں۔ شاری بلوچ تربتی مئے سنگینی گوہاریں، گوستگیں روچے کلہ و پیغامے پشت کپتگا، گوشی کہ لالا اکبر جان دائم سلامت باتے، ما شمارا ہر وہدا گوشداراں، امروز گرمیں گوات شمئے دیما مکشا، دائم سلامت باتے و منی لوٹ و طلب شمئے وشیں آوازیں۔ شاری بلوچ تربتی شما ہم دائم سلامت باتے، اے سنگینی گوہار شمئے مہر بخشاگ، دوستدارگ گوشدارگے لک لک منت واراں، دائم گوما ہمراہ دارے، دائم مئے حوصلہ افزائی کنے، دائم مارا مہر بخشائے و یقیناً اے شمئے مہر، اے شمئے دوستی کہ ہستیں، پہ ما آکسیجن ء کردا ادا کن و ما وتی تہا شمئے دلبڈیانی سببا، شمئے مہرانی برکتا وتی تہا بازیں گہتری آرگا ما ہمے سرپد باں کہ ما سوبمند بوتگاں و مئے تہا ہرچی کہ گہتری اتکا، مئے پروگرام ء تہا ہرچی کہ شرتری اتکا و ایشی ء تہا منی ہچ کمال، منی ہچ وڑیں دستے ہوار نہ ایں۔ اگاں ہوار ایں، گڑا بانکیں گہارانی مہرانی برکتیں، واجہیں براتانی کمک و مہرانی برکتیں، آہانی جوانیں سر و سوجانی برکتیں۔ و پمے ہاترا من دائم گوشاں کہ شمئے وتی مہراں گوما بندوک بکنے۔ شمئے مہر کہ گوما بندوک باں، گڑا مئے تہا آٹومیٹکلی وت کمال و جوہر و طاقت ودی بیت و ما جہد کنیں کہ شمئے تب ء بالاد ء وشنود بکنیں۔ سلیم امین ء توار ء وشیں سوتے گوشداریں۔ 8 منٹ مئے گورا پشت کپتگاں۔ اے سوت ندرے ہما بانکیں گہارانی نام ء، ہما واجہیں براتانی نام ء کہ اے وہد ء کسانیں ٹرانسمیٹر ء ہم نشتگاں، گوں ما ہمراہ داراں ء مارا گوشدارگا آں۔ بانک نازش بلوچ ء نام ء و واجہ عبداللطیف دشتی ء نام ء، شاری بلوچ تربتی ء نام ء و ہر ہما گوشداروک کہ مارا گوشدارگا انت و میسجے نہ کتہ و ہر ہما گوشداروک کہ کسانیں ٹرانسمیٹر ء ہوار نہ انت، ہر ہما بانکیں گہار و واجہیں برات ء نام ء۔ دائم شما سلامت باتے، وشیں سوت ء ما شما۔ چمے تہا مئے لب رچاں، مسکے رچاں دل دور بی۔ پورا پری نازک جانڑ وہدے پری بانور بی۔ پورا پری نازک جانڑ وہدے پری بانور بی۔ چمے تہا مئے لب رچاں، مسکے رچاں دل دور بی۔ پورا پری نازک جانڑ ساہ بدل بانور بی۔ پورا پری نازک جانڑ وہدے پری بانور بی۔ جانڑ وہدے پری بانور بی۔ پورا پری نازک جانڑ ساہ بدل بانور۔ شاری بلوچ تربتی، تئی منتواراں۔ شما مزنیں ٹرانسمیٹر ءَ مئے گوشدارگ عادت کتہ، کسانیں ٹرانسمیٹر یقیناً شمارا آ رنگا نہ لگی، بلے پدا ہم چم کورے چم پٹی ارس بازیں۔ عزیز ڈولی مارا یات کنگائیں۔ عزیز ڈولی تئی مہران سلام، منتواراں شمئے۔ منا بدیے موچ ءَ بانداتکیں پروگرام کلکشان ءَ، باندا منی گڈی پروگرام، مرچی سیکنڈ لاسٹ، باندا لاسٹ پروگرام بیتے۔ شما دائم سلامت باتے، دائم گل باتے، دائم شات باتے۔ زند مراداں، زند بہاراں باتے، اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔ وہدے پری بانور بی۔